بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، امید ہے سارے خیریت نال ہوسو، ول ہوسو، راضی ہوسو۔ تے اج جناب 14 تاریخ، دیہاڑا جمعرات، بازوگیری نا بہت بڑا مقابلہ اج میدان سجی رہیا اساں اپنے گراں وچ، سمروڑ وچ۔ او کوئی تکنے آستے جائی رہے آں تے نال تھوڑی ویڈیو شیڈیو بناساں۔ اگر تساں کی پسند اچھن، لائک کرو، شیئر کرو اور چینل کی سبسکرائب کرو اور بیل آئیکن لازمی دباؤ۔ شروع کرنے آں ویڈیو۔ چودھری الیاس صاحب چندرو۔ اے پتہ کیا؟ لالے راشد نی چاہت آئی، کالا جوڑا پا، میری فرمائش سی۔ ماری کوئی نہیں پتہ، تھوڑی ڈیوٹی بڑی سخت سی، کیونکہ ہوم ورک بڑا سخت ہونا۔ ماسٹر صاحب، تسی آ جاؤ، بسم اللہ جی۔ ماشاءاللہ جی، عاقب جاوید بھائی، 5000 روپیہ ونر WPA نے طرفوں، 2000 روپیہ رنر کی جی۔ ماسٹر اصغر صاحب اپنے دست مبارک کا دے رہی جی، بڑی مہربانی، شکریہ۔ باعزت اپنی اپنی جگہ پر جاؤ۔ سلام۔ بھریا ساگر سکون نہ ہتھ رہیا، سڑیا ہالے نصیباں نی پین دتا۔ فلک والے نے سنی سزا کوئی نہیں، سوکھا پیر نہیں رکھن زمین دتا۔ دکھاں درداں نہ کدے سویر کیتی، تحفہ راتاں دا ماہ جبین دتا۔ لے کے جینے نی آس نسیم آئے ساں، آئے افسوس زمانے نہیں جین دتا۔ جناب، 11ویں مہینے نی 28 تاریخ، بامقام کوٹلی، میلہ ناظر مہربان بٹ صاحب سنی اکھیاں نے سامنے آیا، سٹک بوڈی ونیاسے چولی، جڑے کہ سپیشل UK نے وچوں تشریف لے آئے جی۔ زیر انڈر انہاں نی خان میلہ فورس نی قیادت، WP نا خصوصی تعاون، راجہ پشاور نی مشاورت، ملک غلام عباس، ملک حاجی پنو خان صاحب اور راجہ مرتضیٰ صاحب، چوہدری شفایت صاحب نالہ نگار اور چوہدری شفایت آف میرپور بوتھی، عباس ملک، محسن بازوگیری، پپو جلیل، چوہدری مظہر کنگ میکر، دیگر پوری ٹیم انہاں نی، اگر کسا دوست نا نام نہیں سویا تاں میں معذرت خواہ ہاں۔ سب کی پہلا جوڑ راجہ عمیر کرتوت۔ ہتھ کھلے کرو بچے۔ سوہنی دھوپا تے بڑا سوہنا چہرہ ہی نکلیا وا تھانوں۔ ماشاءاللہ۔ راجہ عمیر کرتوت، شکیل بٹ چکسواری، 125 ہونڈا 2022 ماڈل۔ آنے کی 40 ہے، 50 ہے۔ اچھا، بات نہیں، یہ اتھا اتنا میلہ تو دسو۔ پچھلا جڑا سی، او 30,000 سی، پر می شک ہے کہ اضافی ہوسی معاملہ۔ ماشاءاللہ۔ ونر کی ہونڈا موٹر سائیکل 2022 ماڈل، رنر کی پہلے سابقہ 30,000 سی، تے ہن ماڑا خیال ہے دو نے نال بچی۔ نیکسٹ جوڑ جی، اے چوہدری افتخار اقبال، UAE نے وچوں سپیشل تشریف لے آئے جی۔ بہت مہربان ہوراں نی کال نے اوپر، بہت مہربان ہوراں انہاں نی خاطری یہ میلہ سجایا، اور نہ لوکاں کی بھی موقع ملیا۔ اس جوڑ نا 2-3 سال تھی، اس جوڑ نا بڑا رولا سا، پر اللہ تعالیٰ مہربانی کیتی، کچھ کرونا بھی نظر ہوئی اسے جوڑ، لیکن دوبارہ اساں یہ کھارا آن کیتا، بہت مہربان ہوراں کوششاں کاوشاں نال۔ افتخار چوہدری، افتخار اقبال گیائی نا تعلق جی، انہاں نا مد مقابل جناب سکندر پہلوان کوٹلی سرساوا چکسواری نا تعلق جی، بڑا خوبصورت جوڑ ہے جی۔ انہاں نے استاد محترم نوید قریشی صاحب، راجہ مہر نے بھائی راجہ شاہد صاحب اور استاد محترم راجہ بشارت فخر سوٹا جی، پہلوان راجہ عبداللہ جی، انہاں سارے نے نام تاڑی مارو جی۔ اور تیسرا جوڑ جناب، میں دعا گو ہاں کہ اللہ تعالیٰ مولوی ساجد نے بھتیجے کی جوار رحمت نی جگہ عطا فرمائے، جس نی اج صبح ایئرپورٹ نے اوپر ڈیتھ ہوئی ہے۔ انگلینڈ دی سپیشل شادی نے مارے آئی رہے سے۔ اساں وی کھارے نا اس طرح نا ماحول نہیں بنیا، کیونکہ ایک جگہ پھر کھلر پئی جائے تو سارے سے وہی معاملہ ہونا۔ میں انہاں کی بھی خراج تحسین پیش کرنا ہاں۔ انہاں نے کوششاں کاوشاں نے نال راجہ الیاس نی کوشش، محمود بھولا، محفوظ بھولا سیری والے، چوہدری مہران مہدی سیری، میر، ملک قلعہ، ملک ارشد نی ٹیم، ملک غلام عباس نی ٹیم جی۔ اور ایک چوتھا جوڑ جی، بڑا کانٹے دار جوڑ ہے، ملک اسجد دینا، حمزہ جاوید قریشی، گراؤنڈ جاؤ جی۔ ملک اسجد دینا، حمزہ جاوید قریشی۔ بھائی، اس نے تساں وچ جو ہے، تھوڑا رستہ لیو۔ شاہ جی، تھوڑے پچھے آؤ۔ اچھا، جو میں ہونا ہے۔ بسم اللہ جی۔ اے بھی بڑا کانٹے